گل سر اس طرح ہی ہے کہ او اکثر سننے آں نا کہ جی انہاں دا حساب یہی ہے، میں سدھی گل باساں کہ جی بندے کی خوشخبری دینے آں کہ تساں نا باپ بننے آلے ہو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایویں کوئی 2، 4 مہینے بڑا خوش ہونا ہے۔ جیویں چھیواں مہینہ چڑھنا ہے تے آنے او اندر ہی مر گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ اج اساں اریام پل تے آئے ہاں۔ کافی شور شرابہ سی بیرون ممالک وچ وی، اندرون ملکاں چ وی، ساریاں جگہاں پر اس گلا نا شور شرابہ سی کہ بہوں جلدی کمپلیٹ ہون لگا تے بہوں جلدی اس نا جڑے نا، لیکن افسوس نا مقام اے ہے کہ اس کی کتنے سال جڑے نا او گزری گئے۔ میرا خیال ہے کہ میں اج کچھ دوست ہن جڑے انجینئرنگ یونیورسٹی نے سٹوڈنٹ ہن، انہاں کولوں وی پچھساں کہ او اس میرپور چ جس وقت آئے نا، تے انہاں وی یقیناً اج توں 2، 4، 10 سال جتنا وی انہاں کی ڈیوریشن ہوئی گیا ہوئے، انہاں وی اے چیز سنی ہوسی کہ اریام پل کمپلیٹ ہون لگا تے اساں نا سفر ہے جڑا کالگڑھ نا، یا کالگڑھ تو اگے وی کری کنو، ڈڈیال کری کنو، کوٹلی کری کنو، اے کافی سارا سفر ہے جڑا او مسافت جڑی او گھٹ ہوئی جاسی۔ بالکل اس وچ کوئی شک نہیں ہے کہ مسافت واقعی گھٹ ہوئی جاسی، لیکن جے کدے کمپلیٹ ہوئے، چونکہ اتنا ٹائم گزری چکیا۔ ایک ہور چیز سوچ ذہن اچ آونی ہے کہ مختلف گورنمنٹاں آئیاں، مختلف جگہاں پر فنڈز جڑے ن او کمپلیٹ ہوئے ن جی کہ ہے فنڈ منظور ہوئی گئے ن۔ ہن جڑا اے پل تیاریاں نے مرحلے چ شروع ہوئی گیا۔ فیر اللہ جانے کہ او فنڈ کیڑی جگہ بریک ہوئے ن، فیر مڑی کے سلسلہ اے شروع ہویا کہ ایک واری فیر شروع ہونے گئے ن، فنڈز آئی گئے ن جی، منظور ہوئے ن۔ اچھا، اے فنڈز اے تے سننے رہے آں کہ منظور ہوئے ن، منظور ہوئے ن، لیکن اج تک اے نہیں پتہ چلیا کہ او فنڈ فیر گئے کیڑی جگہ ن۔ حالانکہ اس پل نے تعمیر واسطے جڑا فنڈ رکھیا جانا وے، اس فنڈ کی یقیناً ناپی تولی کے رکھیا جانا کہ اس پل کی اساں کمپلیٹ کرنا وے، لیکن او جڑا فنڈ ہے بعد چ اس نا نہیں پتہ چلنا کہ او فنڈ کدھر گیا۔ ایک واری فیر خواب اے دسیا گیا کہ اے پل کمپلیٹ ہوئی رہیا، لیکن فیر تھوڑا عرصہ گزریا تے پتہ چلیا جی کہ اے پانی نی نذر ہوئی گیا، پانی چونکہ چڑھی گیا۔ حالانکہ کامن سینس نی گل ہے کہ پانی ہے جڑا ہر ایک بندے کی پتہ کہ کیڑے ویلے پانی کیڑے موسم وچ چڑھنا وے، کتنا چڑھسی، کیڑی جگہ تک جاسی، چونکہ اس نے چ بہت سارے ڈپارٹمنٹ ن جڑے او ملوث ہونے ن۔ میرا خیال ہے کہ اس نے چ کوئی ایسی دوئی رائے کوئی نہیں ہے کہ اے نہ اساں کی پتہ چلے کہ پانی کدوں چڑھسی۔ پانی جلے چڑھنا ہوئے تے او وی میرا خیال ہے کہ دوستاں کی کنفرم ہونا چاہیے نا کہ آیا کہ اے کتنی دیر تک رہسی یا کیا سلسلہ ہوسی۔ فیر اے اخراجات ن جڑے او کیڑی سائیڈ تے گئے ن، اے سوچنے واسطے میرا خیال ہے کہ بے شمار دوست احباب ن جڑے خاص کری کے بیرون ممالک آلے ن جڑے او خواب تکنے ن پے کہ اساں جلدی نال اساں مکمل ہوسی، تکساں، لیکن او انہاں نا خواب نا خواب ہی رہی گیا۔ مختلف دوست اتھا موجود ہن، انہاں کو نال گل بات کرنے آں اس پل، ہریام پل نے بارے چ کہ او کیا اپنی رائے دینے ن۔ السلام علیکم۔ السلام، کیسے ہیں آپ؟ جی میرے بھائی، سارے تو پہلے تو اپنا تعارف کرواسو تساں۔ جی، میرا نام ڈاکٹر حسنین تبسم۔ جی ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، تساں کیڑی جگہ تو بلانگ کرنے ہو؟ میں بیسیکلی بلانگ کرتا ہوں رحیم یار خان۔ رحیم یار خان سے۔ اور میرپور کتنا عرصہ ہو گیا آپ کو آئے ہوئے؟ میرپور میں سر، میں یہاں پہ کیا، اپنی ڈگری کمپلیٹ کی ہے 5 سال کی۔ ٹھیک ہے۔ تو 5 سال کی ڈگری کمپلیٹ کرنے کے بعد میں چلا گیا تھا گھر۔ ٹھیک ہے۔ ابھی میں دوبارہ یہاں پہ واپس آیا ہوں، میرپور کا چکر لگایا تو مجھے سننے میں آیا تھا کہ ہریام برج جو ہے نا، اس کی کنسٹرکشن سٹارٹ ہو گئی۔ یعنی کہ لم سم آپ کو تقریباً اگر 6 سال۔ 6 سال ہو گئے ہیں۔ 6.5۔ اچھا جی، 6 سال پہلے انہاں سنیا سی کہ ہریام برج جڑا او کمپلیٹ ہون لگا ہے۔ اج اے آئی کے تے کیا محسوس کرنے ہو پیا کہ آیا کہ کتھے تک کمپلیٹ ہویا، کیا ہویا اس؟ سو گل سر اس طرح ہی ہے کہ او اکثر سننے آں نا کہ جی انہاں دا حساب یہی ہے، میں سدھی گل باساں کہ جی بندے کی خوشخبری دینے آں کہ تساں نا باپ بننے آلے ہو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایویں کوئی 2، 4 مہینے بڑا خوش ہونا ہے۔ جیویں چھیواں مہینہ چڑھنا ہے تے آنے او اندر ہی مر گئے۔ اوہو۔ ٹھیک ہے، انہاں دا او حساب ہے، ٹھیک ہے، اے خوشخبری دینے نے میرپور نی عوام کی کہ جی تہاڈا پل کمپلیٹ ہون آلا ہے۔ تہاڈا جداں بچہ ہونا نا، وارث ہونا ہے، اداں ہی پل وی اتھے دے لوکاں دا وارث ہے نا، کہ انہاں دا سفر کٹے گا، وقت بچے گا، پیسہ بچے گا۔ او بیچارے خوش ہونے نے، ہن اتنی عوام آئی ہے، صرف اس تو آئی ہے، کنسٹرکشن ویکھ آئی ہے۔ اچھا ڈاکٹر صاحب، تساں چونکہ انجینئرنگ نے شعبے نال، شعبہ تے تساں نا ایک میڈیکل دا۔ میڈیکل دا ہے، لیکن پھر بھی بحیثیت انجینئرنگ سٹوڈنٹ، اس مسٹ یونیورسٹی نے ہی سٹوڈنٹ ہونے نے ناطے نال تساں کیا محسوس کرنے ہو کہ یہ جڑا پل ہے، آیا کہ یہ واقعی کوئی 2، 4، 6 سال وچ کمپلیٹ ہوئی سکنا سی یا اے اسے طریقے نال یہ چلسی، یا اتنا بڑا پروجیکٹ کہ اس کی کمپلیٹ کرنے واسطے سال ہا سال لگسن؟ سر، تانوں ٹیکنالوجی، اگر تسی کہو نا ایڈوانس ٹیکنالوجی، ٹھیک ہے۔ ایہدے وچ تانوں وڑن دی لوڑ ہی نہیں ہے۔ ٹھیک ہے۔ تسی پاکستان دے وچ کچھ ایسے برج ہے نے یا ایسیاں جگہ ہے نے کہ جدھر ایسے ایسے پل بنے ہوئے نے کہ جنہاں دے تھلے پلر ہے ہی نہیں۔ ٹھیک ہے۔ پوری دنیا دے وچ تانوں مثالاں دیکھن نوں ملدیاں نے، ٹھیک ہے۔ اور موسٹلی اننا کو فاصلہ جتھے بھمبر جیہڑے برج شرج بنانے، سارا کچھ بنایا، او چیکاں انہاں نے کھچ کے پرانی ٹیکنالوجی نال کم کیتا ہے۔ ٹھیک ہے۔ تسی اج اپنے انجینئرز نوں دیو، پیسہ دیو، بجائے تسی بیرون ملک خرچ کرن دے، تسی چائنا والیاں نوں سدنے ہو، تسی فلانے ملک تو سدنے ہو انجینئر، او آ کے جو اتھے اپنا جیہڑا نا تجربہ پیش کرنے نے، تے کچھ نہیں ہو پانا۔ تسی اپنے انجینئراں کی دو۔ لیکن مسئلہ سر فیر اوتھے ہی ہے کہ جنہ چر تسی اپنی نیت سدھی نہیں ہوسی نا، تے مراد نہیں لبھن۔ میں دوستاں کی یہ بھی گل دسنا چاہنا کہ اساں چھوٹے چھوٹے پیسز وچ تساں کی نال نال پل نا بھی وزٹ کرانے آں پے کہ آیا کہ کیڑی، میں تے کئی دفعہ یہ سوچنا، ڈاکٹر صاحب تساں تکیا ہوسی کہ جیڑی چیز ساڑے کول آلریڈی پہلے بنتی ہوئی ہے، میرا خیال ہے کہ او وی اپنی جیڑی اوریجنل پن ہے، او آہستہ آہستہ کھونی جائی رہی ہے، ختم ہوئی رہیا۔ یعنی کہ جب تک کہ یہ چھوٹا جہا ٹوٹا جیڑا یہ بننا سی، او اتھے ہی اجے ادھورا پیا ہوا ہے۔ ہن ایک واری فیر اساں کی خواب دتا گیا کہ نہیں جی، پانی بہت زیادہ چڑھی آیا۔ سر، گل اوہی ہے، او انہاں نے حساب اوہی کیتا ہے کہ انہاں نے کٹا کڈ لیا تے پوچھل پھسی ہے۔ ہاں۔ حالانکہ پوچھل اپنے آپ ہی نکل آندی ہے، انہاں نے کٹا پھڑ کے رکھیا کہ پوچھل نکلے ہی نہ۔ لو جی، اساں نے نال حامد اقبال گجر، ایک ماشاءاللہ صحافت وچ خوبصورت ناں، اور اج ساڑے نال موجود ہیں۔ حامد بھائی، کیا حال ہے؟ ہاں، الحمدللہ، بالکل ٹھیک۔ حامد بھائی، تساں تے سیر سپاٹے کرن واسطے یقیناً اس پل تے بے شمار دفعہ آئے ہوسو، تکیا ہوسے، پھرنے ٹرنے رہے ہو۔ تساں کی میرا خیال ہے کہ لم سم تقریباً 6-7 سال ہوئی گئے؟ نہیں، 4 سال۔ 4 سال ہوئی گئے۔ 4 سال وچ تے اے بے شمار دفعہ اے خواب تکیا ہوسے کہ بھئی، اس پل آلی سائیڈ تے چلیے، ہن شروع ہونا گا۔ اصل وچ میں جدوں اج تے 4 سال پہلے آیا سا نا، تے ادوں اتنا ہی گیپ سا، تے اج بھی اتنا ہی گیپ ہے۔ یعنی کہ 4 سال چینج نہیں آیا۔ اس دی کیا وجہ ہوئی سکنی ہے؟ ہاں، بیسیکلی، لالا جی، ڈفرنٹ چیزاں ہو سکنیاں۔ ایک تے اساں نے جیہڑے لوک ہن، ہاں، آیا کہ ایکشن کمیٹی بجلی نے بل وغیرہ سستے کرے، انہاں نی تحریک وچ اے بھی ایک چیز شامل سی۔ بڑا نام ہے انہاں نا۔ انہاں نا بڑا نام ہے، انہاں نی تحریک وچ اے بھی چیز شامل سی۔ لیکن دوبارہ وزیر اعظم جیہڑے آزاد کشمیر اس ٹائم موجود ہیں، انہاں دوبارہ کیتا کم شم، لیکن او بھی اس نا بھی یہی سنیا کہ جی کچھ مہینیاں وچ ہی کم کمپلیٹ ہو چلیا۔ ہاں۔ لیکن اس کی میرے خیال سال ایک ہو چلیا کہ حالے تک نہیں کمپلیٹ ہویا۔ اس وچ جیہڑی اساں نے اتھے نے میرپور نے جیہڑے سیاسی سماجی لوگ ہن نا، او اس وچ رکاوٹ ہن، ماڑے پوائنٹ آف ویو نال۔ آیا کہ وہ شاید وہ پیسہ کھانے وان، شاید کہ وہ ہور ہو کے کام کرنا وان۔ لیکن اس نا حل کیا نکلسی؟ آیا کہ اے اسے طریقے نال خواب چلنا رہسی، نسل در نسل؟ اسے طرح چلنا رہسی، پچھوں بجٹ منظور ہونے رہسن، پیسے آونے رہسن، اے کھانے رہسن، ادھر کھادے، ادھر کھادے، اس طرح کر کے پھر دوبارہ نواں پیسے لے آئی، پھر وہ کھادے، پھر اس طرح کر کے، مطلب، ایک کم ہے نا، اگر یہ مکا چھوڑن گے سیدھا، تے نہیں ہور پیسہ لبھے گا کتھوں؟ اچھا، بے شمار ممالک دیاں اساں فلماں وی تکنے رہنے آں، بے شمار جگہ پر ایسیاں چیزاں سامنے وی آونیاں، اس وچ کوئی شک نہیں ہے کہ سمندر نے وچیں پل بنائی کے تے اگلیاں سڑک پار کڈی کھڑی ہے، بے شمار جگہ پر ایسی۔ بیسیکلی یعنی کہ اتنے اتنے مشکل جگہ جیہڑیاں جتھے انسانی سوچ وی بس کری جانی ہے، اتھے وی ایسے پل یا ایسیاں سڑکاں یا ایسی شاہرات موجود ہن جیہڑیاں کہ واقعی انسان بے بس۔ یعنی کہ یہ چھوٹا جہا ایک منصوبہ سی اور اس منصوبے کی میرا خیال ہے کدھرے یہ تے نہیں ہے کہ یہ مسلماناں نے ڈھا چھڑیا ہے۔ بیسیکلی لالا جی یہ چیز بھی ہے، لیکن یہ ہے کہ اساں نے ملک وچ جیہڑے بڑے عہدے ہن نا، یا جیہڑے بڑے رینک ہن، انہاں کول بہت چھوٹے لوگ بیٹھے نے، بہت چھوٹے، انتہا نے چھوٹے۔ ٹھیک ہے، انہاں کی نہ سمجھ ہے، نہ انہاں کول ایجوکیشن ہے، نہ انہاں کول کوئی چیز ہے۔ لیکن انہاں کی سمجھ نہیں کہ کرنا کیا ہے۔ لیکن انہاں کی پہنچانے والے بھی تو ایک سسٹم ہے، جیہڑا وہ سسٹم آہستہ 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 انہاں کی ہی پہنچا رہا ہے نا۔ انہاں کی پہنچا رہے۔ ہاں، جی ڈاکٹر صاحب۔ سمپل جی گل کراں گا۔ اتھے گل آپاں مکانے آں۔ مسئلہ یہ ہے کہ کچھ مسئلے مسائل ایسے ہوندے نے کہ جنہاں نال نال لوکاں دا روزگار جڑیا ہوندا ہے۔ ٹھیک ہے؟ او جنہ چر انہاں دا روزگار جڑیا ہے نا، او مسئلہ کدی حل نہیں ہو سکدا۔ سمجھے ہو؟ تے او بس اتھے ہی گل مکانے آں، تے اجازت دیو ذرا، اسی وی ذرا گڈ جی۔ لو جی، ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ پھر انشاءاللہ حاضر ہوساں۔ اج تساں کی تھوڑا سارا اس پلا نا وزٹ کرانے آں۔ پروگرام مٹھیاں گلاں چ لالے فاروق جی اور ماڑے دوست مجوان نے جیہڑے، انہاں کی دیو اجازتاں۔ اللہ سوہنے نے حوالے۔